مہلوک گران بھائیں، لین و زندے ایدگہ جیڑہانی سببا جنجالانی آماچاں، بلے وزیر، گزیر و اپوزیشن پارٹیانی راہشون یکے دومی ہلافا جلسہ، پریس کانفرنس و بیان بازی ء دزگٹاں۔ اے درگتا تربت ء مہلوک ء چے گوشگی؟ بچارت ماجد صمد ء رپورٹاں۔ ملک ء تہا اپوزیشن و وزیرانی ایرادی سیاست، گشتانک و بیان بازی ء چہ مھلوک ء چے نپ رسیت؟ مزن وزیر عمران خان ء تبدیلی سرکار ء چہ مھلوک دلجم انت؟ عمران خان ء موقع دیگ بہ بیت یا اپوزیشن ء لوٹ ء پدا عمران خان ء سرکار بدل کنگ و دوبر گچینکاری بہ بیت؟ بیائے دلگوش کنے کیچ ء مھلوک چی گوشیت۔ سر، عمران خان کہ وتی حکومتی ء نشت، آئی ء کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم شان ء مطابق کہ گپ جت کہ من اے طریقہ وتی ملک ء چلائینی، بالکل سال گوستگاں، بلے آ طریقہ کہ آئی ء کار نہ کو، بالکل ناکامی۔ ایشی ء اے طریقہ، آ طریقہ کار بکتی، مئے اے حال نہ بوتگا، اشکے گپ بوتاں، بلے عمل نہ بو۔ بالکل عمران خان ء موقع دیگ بہ بی، انچو سال آئینی حکومت بوتا، چے بوتا؟ باید عمران خان ء 5 سال موقع بدے، انشاءاللہ ملک ء حالت بہتر باں۔ ایشاں چہ انو با پارٹی توکا ہچ امید نے۔ ایشاں ہچ امید نے کہ اے مہنگائی کنٹرول بکناں۔ سر، ایشی اعلان باز کتا کہ ما لوگ بندی چوشوکیں اور روزگار بھی، باقی ہچ نہ بوگا، نہ لوگ بندگ بوگا، نوکری الٹا دیگا، بلے نوکری روگا مردمانی۔ مجھے ہچ شری نہ گندگا۔ سابق بھی حکمران بوتگا، ہمے وڑ بوتا۔ اور انو بھی حکمران ہمے وڑاں کہ ہر چیز بیت، بس مئے واسطہ، مئے اللہ ءِ جندے مئے واسطہ مئے پہ۔ کیچ ءِ مھلوک ءِ گوشگ ات، ما مریم نواز و بلاول بھٹو ءِ پارٹی ءِ سرکار ہم دیستگاں۔ مزن وزیر عمران خان ءِ دور ءَ ہم نپ رسگ ءَ نہ انت۔ بقول شاعر ارشاد پرواز ئیگا درست یک حساب ءَ انت۔ عکس کش بلال بہار ءِ ہوریا، ماجد صمد، وش نیوز، تربت، کیچ۔ پہ گیشتر و نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو و لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ و سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ و بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔